لا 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 يعني كلها كلها لك، حتى لابسه اسود كله لاني عم تطبخي، لاني ما في مشوار برا وما في اكل برا. اي عادي. ها؟ اي عادي. شو عادي؟ قررت اشفق عليك واطبخ. لك انا لك ليش متجوز؟ ما كان احسن لي لما كنت عزاب؟ فاهم انت شنو يعني زواج؟ لا. الزوجة لها حق يكون عندها مساعدة بالبيت. مساعدة؟ اي مساعدة. بما انه انت ما عندك، حتى اجيب لك ثلاث مساعدات. ما اريد ثلاث مساعدات، اعرف ايش راح تقول لي الشرع حلل اربعة. ثلاث مساعدات تجيب لي، وكلها مني ثلاثة، كل وحدة لازم يكون عندها مساعدة، لان الزوج لازم يكون عندها مساعدة يعني. لا لا للعلم يعني انتم ما فاهمين الزواج، هي من تنظف المرأة وتطبخ وتسوي فضل من عندها، احنا مفضلين عليكم يعني. واذا ما عندك امكانية ماديا لازم انت تجي تطبخ يعني، انت تساعدني. كله لاني عم تطبخي؟ يفضح اختها اليوم، والله بدنا نتسمى.